بجد قلتم زوجي دفين زركب جلو እግዚአብሔር ቃል ባለኩሉ ይሞ ለዛው ዲዚአ ስንቲያ ወይ ما نورنا الأوان نحن السودان يتقبلاتنا عواتنا حقيفة أديفاتنا حقيفة عبيتناتنا زون كلو زدخم حقيفة مودعتها أوروبا غيدا دول أمريكا غيدا دول سالا السودان غيد مر إثيوبيا أكيوم كتفونا ترحم حسيو كم تتزاربنا له عفاين وانا أمسيكا سبن دارشن كان يتز مقتال سودان كأبو عبيون هزي إرترا تقبلوا معقوبي هبو مودعتها خاب السودان يسر من عبد الله بسيط نحنا إزاي خنرسعوا عين قلنا نزين دحرس إناس نفسنا خندرسعنا حواتنا سودانا وين أبسقم قالوا قداموت نحنا براب قلنا ونخون سلام تخاتاتلتي سول ميديا بزلكم وسلامكم يبزحتم حدثوا سول ميديا زغنكم سبسكرايب كم على سول ميديا نغتكونوا أبتقدميت كومنت أباه قدفولكم كندقس كنتس إيرتراونت كورمنت تاينرسع صمدو يعوت بكله جنبارات سرعة بتسجلنا سرعة إمارات سرعة RSF اندافرسيو صلايخا وحد كوز دهولو شنتخا حوسون زبها النجارالو نحنا جين شنتنا قديفنا كلاتنا بستقالنا متن أبز محبراو ميديا خمون زجبر أب تويتر نتفتات تتأميننا نسرح خبلك لك عكاوزينا وهابت أجندة أمبر تقبلت عندنا كوني بال أبايتا بتعمل صبوا يسرح زنو صمدو أب تجري تعويتو 100 خميتي صمدو أب كل العفار تعويتو 100 خميتي أو السودانون 100 خميتي تعويتو حجي خاط صمدو نبع بين شانغول غامبيلا كمون نبع الصومال بوغن كينيا زركبو مالتي بوغن كينيا زركبو أحزاب نعاتهم كاخم يركا خم ترخبهم ريهم يخم صمدو 44 أب كينيا تخايدلو أب زغتصن كلاتهم تخاتاتل سول ميديا نتا تزرقح يوتيوب صمدو 44 أب نص وكف نايبل تسقنا دقافي كومغا نايبل تسقنا تحنقار الزغونة نعا نكتب سحلو بزقاتامي نلابوكم مالتي حراي لو معنتي بتعمي أزيو دس دبل زينا وتشيلو تدس دبل زينا خا عوتنا حزب السودان عوتنا حزب إرترايو سلازي أبصلمات يكون أبرهان كل جزء نحنا سوداناويان بحلفي أب جزء ماتي حزب إرترا خمتي كتسالي مرحنة نا إرترا حزباو جنبار زولو أسجيراتنا حزب السودان تعمي بتعمي خم حزب السودان أبيمو سلازي حزب السودان كاميت خميتي أبز حجيوان تا أنكو تريفا زنبرت مجاد تراخب أطوار بوز تولو زنبرة حميتي زوج حبريت الله كلمين أبو مخناجن كبرات تخاتات سول ميديا بستقال لنا متن نتوم أوشت هاجر زولو يتبرات كل جزء خنبرات عم كوانا حليفو زحجوزو سلازيل خوانا زدلي وحجز كا تا سبسكرايب لايك سلزغونت مستا ممبرشيب ناي سول ميديا أتقدمت كومنت أبا غرفولكم دكتور صابرين حفتنا برتعي نفعي سلام كما يوعلكم دكتور صابري محمد إدريس كاب اسمرعي عملنا لهم عندي فيديونا كاب اسمرع وريدنا ناب كبابي كحتيلاي ما يوعي زبال بوتاينا متينا زلنا ما يوعي هراي نمولو تحسو أتقدمت كومنت أبا قد فولكم زينا عوت حجز وصح حبريتا قدمي شومنت شوعات ساعات هبز محبراو ميديا سراويت السودان نتا مراقبيت قلف زغونت لك كمتي أبز حدف أوان ناي كمروك متون موطن بإثيوبيا أطوارا زؤتولو زنبرنا RSF زغا بوغن چاد مالتي بوغن چاد زا الجانا تبل عدي أب ويست دارفور تركب مالتي عجاني تبهال عدي لومي
ቅድሚ ገለ ሰዓታት ማለት እዩ ሰራዊት ሱዳን 3 ኪሎሜትር ካብታ ከተማ ርሒቑ ሰራዊት ናይ RSF ካ ናብ ጫድ ይሃድም ከም ዘሎ ዝወፅእ ዘሎ ሓበሬታ ብዝተፈላለየ መራኸቢ ብዙሃን ይወፅእ ኣሎ እዛ ቦታ እዚኣ ልክዕ ካርቱም ልክዕ ከም ፖርት ሱዳን ወይ ከዓ እቲ ቀንዲ ንህዝቢ ሱዳን ኣብ መከራን ሽግርን ኣውዲቑ ዝፀንሐ ቦታ እዚ ብወገን ጫድ ብወገን ሊብያ ብወገን ኢትዮጵያ ኣፅዋራት ከኣቱ ዝፀንሐ ሕጂ እዛ ቦታ እዚኣ ብምቁፅፃር ህዝቢ ሱዳን ካብ መከራን ሽግርን ካብ ሞትን ስቅያትን ዝወፅኣሉ ሰዓታት እንዳተቃረበ እዩ ዘሎ ኣብ ዝሓለፈ እዋን ሚኒስትር ምክልኻል ናይ ሱዳን ኣብ 2026 ንምልእቲ ሱዳን ከነፅርያ ኢና ንምልእቲ ሱዳን ከዓ ሓራ ክንገብራ ኢና ኢሎም ተበጊሶም እዛ ቦታ እዚኣ ከዓ ቁልፊ ቦታ እያ ልክዕ ከሰላም ምስ ኤርትራ ዘራኽብ እዚ ቦታ እዚ ከዓ ብወገን ጫድ ኣብ ጎና RSF ተላኣኺት ናይ ኢማራት ልክዕ ከም ኢትዮጵያ ከም ሊብያ ሓፍታር ኮይኖም ኣብ ልዕሊ ሱዳን ከውርድዎ ዝፀንሑ ሰራዊት ሱዳን ሙሉእ ብሙሉእ ነታ ከተማ ኣቢብዋ 3 ኪሎሜትር 4 ይብሉ ገሊኦም ኣብ 3-4 እንድሕር በፂሕካ ዓዲ ኣቤቶ ኣስመራ ትብል ኣለኻ ማለት እዩ ዓዲ ኣቤቶ ኣስመራ ከዓ ሙሉእ ብሙሉእ እቲ ሰራዊት ናይ RSF ካ ናብ ጫድ ይሃድም ከም ዘሎ እዩ እቲ ማዕከናት ዜና ዝሕብሩ ዘለው ቅድሚ 8-9 ሰዓታት 20 ኪሎሜትር ተሪፍዎም ከም ዝነበረ ይሕበር ነይሩ ሕጂ ግን ብጣዕሚ ደስ ደብል ዓወት ንሰራዊት ሱዳን ዓወት ንህዝቢ ሱዳን ፅምዶ ይዕወት ኣብ ዝሓለፈ እዋን እታ ናይ ኩምሩክ ቦታ ወይ ከዓ እቲ ብብዝሒ ኣፅዋራት ብብዝሒ ድራዓትን ከምኡ ተተኮስትን መድሃኒትን መግብታትን ንRSF ዝኣትወሉ ዝነበረ እታ ናይ ኩምሩክ ብወገን ናይ ኢትዮጵያ ዝርከብ ጎረሮኡ ከም ዝተሓንቀ እዛ ቦታ እዚኣ ከዓ ጎረሮኦም በዚኣ እንድሕር ተሓኒቆም እታ ናይ ሊብያ ፅቡቕ ሸፈነ ይገብር ኣሎ ናይ ግብፂ ሓይሊ ኣየር ማለት እዩ ብወገን ሊብያ ዳርጋ ዝሕቱል ኣሎ እቲ ኣፅዋራት ምእታው ማለት እዩ ዝሕቱል ከምዚ ናይ በዓል ጫድ ከምኡውን ናይ በዓል ኢትዮጵያ ኣይኮነን ሰራዊት ናይ ሱዳን 100 ሕጂ እዋን ኣብ ፅቡቕ ቆመና ከም ዘሎ ናይ ግብፂ ሓይሊ ኣየር ከዓ ዓብ ታራ ይፃወት ከም ዘሎ ኣብ ብወገን ሊብያ ዝግበር ድራዓት ይኹና ካልኦት ዝኣትዋ ኣፅዋር ቅድሚ ሕጂ ዘመላልሳ ዝነበራ መጥቃዕትታት ብፅቡቕ ከካይ ድሕሪ ምፅናሕ እቲ ቀንዲ ኣፅዋራት ክእትውሉ ዝፀንሕዎታ ግን እዚ ኣጀኒና ትበሃል ኣብ ዌስት ዳርፉር ትርከብ ምዕራብ ዳርፉር ትርከብ ዓባይ ከተማ ወይ ከዓ ድልል መራኸቢት ጫድ እያ ስለዚ ሰራዊት ሱዳን እንኳዕ ሓጎሰካ እንኳዕ ሓጎሰና ኣብ ዝሓለፈ እዋን ሚኒስትር ምክልኻል ናይ ሱዳን መግለፂ ውፅኢ ነይሩ ኣብ 2026 ከነፅርያ ኢና في الخرطوم في وقت ما اتحركنا عليهم من شند المعاقيل ب3 متحركات ومن الكدر بمتحرك اتجاه الجيلي ومن شرق النيل اتجاه والضب صالح اتجاه شرق النيل واخوكم البيلاوي في بحر شغال اخوكم محمد رحمة الله من الكدر وشغال في اتجاه ما بين شرق النيل وبحري واخوكم كيك الجاي من شرق النيل اتجاه كوبري سوبا رحمة الله في اتجاه كوبري المنشية والجارال عبد المنعم جاي من الكاملين اتجاه سوبا والجارال جمال جمعة من كوستي والدويم جاي اتجاه كوبري جبل أولياء واللواء آدم محمد عبد الله شغال في أم درمان واللواء حاتم حسن شغال في اتجاه أم بدات والأخ جارال الظافر من منطقة أم درمان العسكرية شغال في اتجاه الصالحة انهار الجنجويد. نحن الآن جايين لكم لتطبيق نفس النظرية من كل الاتجاهات. محورك بتمشي فيه كل زول في اتجاه محوره ما اي مشكله وتختار المحور الدائري نوريك كل المحاور ويختار الدائره لكن كل المحاور حتتحرك
بتعمي قال بتجبار كلهم كمزي قال بتجبار صمدو عيوت صمدو ابايتا بتعمي بصبوق يزخي زلو السودان 100 النحردا خابزي نا امارات عرب النحردا تغالاغيلوم نعناون عاب افويتا عاب سلامي صلاينا خمغعات اخبيبو تناي اريسيف ويكا تناي امارات عرب تلااخي بوغن سودان بوغن ايثيوبيا مريت تግራይ مريت عفار تقاطاطيركا نيرترا خمغعات اخبيبكا اب لعلي حزبن هاجرن ايرترا نمقصصار زغبورو فتنه መንግስቲ ኤርትራ ከምዝገን ዝግቦይ ኩሉ ግዜ መንግስቲ ኤርትራ እትናቱ ፖለቲካ ቅድሚት ሓሊፉ ስለዝጸንሕ ተዓዊትና ወፂና ኣለና ስለዚ ኩላትኩም ኣብ መላእ ዓለም ዘለኹም ሱዳናውያን ከዓ እንኳዕ ሓጎሶኩም ንብል ንሕና ፈተውትኩም ህዝቢ ኤርትራ ማለት هو ሓደ ክልተ ዘረክቲ ጹሩይ ማይ ማለት እዩ ስለምንታይና ንሕና እዚ ጉዳይ ናይ ሱዳን ዘይምልከተና ሱዳናውያን ባዕሎም ኣለዎ ሃየ እዚ ጉዳይ ናይ ትግራይ ኣይምልከተናኒ ኢናጣሚርና حساب ኣፍ ደገ ገዛና ዝመጽ ጸላኢና ኢናጣሚርና ሶይልና ውሽጣው ጉዳይና ጥራሕ ንግበር ሃየ እሞኻ ብጣዕሚ ኢናጣሚርካ حساب ኣብ ገዛኻ ዝመጽ ጸላኢ ኣይትጽበየን ኢኻ ጸላኢ ቅድሚ ናብ ገዛኻ ምምጹ ከመይ ጌርካ ንትውሕጅ ውሕጅ ከመጸ መገዲ ውሕጅ ጽረጊ ነይርሞ ክቡር ተጋራላይ ደያን ንዛሕቶ እዚኣ ካብ ህዝቢ ሕቶ ምስ ቀረበትሉ ካብ ዳዊት ሓውና بخمه يرو خمز ملسا سمعو مالتي سلمنتاي ز ጉዳይ ሱዳን ጉዳይና ኮይኑ ሰባት ንመደነጋር እንዳፈለጥኩም ተዛረብዎ ብጣዕሚ ተደንጉጹ ይኹም ሰባት ከተደናግሩ ስለምንታይ ናይ ሱዳን ኣይምልከተናኒ ሱዳን እንድሕርዳ ተቆጣጢሮማ ኢትዮጵያ እንድሕርዳ ተቆጣጢሮማ ጽባሕ ንጎኻ ከምግዓት ኣኽብብ ኣቢሎም ያ ስደት ዝንግደትኩም ምስ ኣባት ነብስኹም ዝተሰደድኩም مس أباك نفسهم زستسلكم هو نعاقدكم دي سنخا دونغولا قرطمولو اتي الدفاع عز الله حونا آياتنا خمخا من سيات إرتراويان حادا خقود لنا أيدلينا بستخا لنا متن كمي جيركا بسلامن بفقرن تسامير كات سرح كاب بوتاخا تقوينات كمتاكا زحاسبخا ترحقو مالتي تقال على ممهر ديان مخمزي قلت تناقرات غوربيت مالت تناي بورد نولوسي غوربيت مالت اكل ستا اكل كتا اكل محورا اكل تاريخ كونغرنا توسن السودان ابي هاجري بزح بزلو هاجري تاريخ زلو هاجري جن فراجايل على حدغنيا كنتات بصحي سيزنا غوراب تدقف زدليو زنبري ኤርትራ مقلول زخنا دقف كيرا أويتال نبانا أنت زمتنا كسلا تزمتنا فورسودان تزمتنا نيرترات ستة حدقا نايب على الإمارات نزنا أبي أحمد وحوح حبي لنا حسبكم صوت حسبكم بخلتي أقرانا أبوي دا قالوا متيخا ناب كسلا بوردرنا إرتراي ناب فورسودان بوردرنا إرتراي سلازم نابزن دحرام تيخا يو نا أبي أحمد كأبي عسل دحرام بالكا إرترا انتاي تكون على مالي تخبب على مالتي إنسار كتكورا حجينا زمتك حدقا بعقاريها تفشلو خد كلانا سلازم نزو شلنايو على خارتم حزمة نار خي ترفت تصريق وعبي بتحلم أبي دارفور نيو معراب سيز خبانا يعري ولا زي تودع حدقا فاتفنا تناي سودان قن بزح نقرات قليل لو مالو مالي نزمت حدقا حدا فشلت نا إمارات عربي تاقاندي بدحريت كوينات الدفعو زنبرتن عصب بزح تزريولا كاولو مناقا كجمهور واعي متابيناتيلنا لمن تاي تريفاي مسلكم لمن تاي تريفا سلالي دليا عصب سلالي دليا تبحر سلالي دليا تصمد أنكرا تصمد أنكرا تنزلوا عامتاتون توديون انت تجميروا مودة أبع لهم تخون سلسة فلتا بيحدى رسني حوا يحدى جاي خزله يا سلازي كورات تخاطاتي سول ميديا نزوصوم دو ابايتا منغستن حزبن هاجرن ايرترا يسرحلو لو نحنا خازوم ابدغ زلنا ابزو محبراو ميديا تخونتات حجي ناقلطفه سلازخيد
مستخالنا متن تواهيدنا نسرح حبريتا خنلاوت فزقاطامي نخلهم محبراو ميدياون ريتو وي حسابات النحردا هليكم بواتساب بتليجرام تسدوا لي بزقاطامي لا بوكم لما عنتي اب علاماطا قبو كوينات ويكا دبداب ناي درون كم زنبره حبيرنا نيرنا ابتناي قطري اب لايف اب زنبرنالو لما عنتي درونات نا ኢትዮጵያ ከም ዝደብደባ አባዓል አላማጣ ቆቦ ማለቲ ዝኻ ምስክልላ ምሕራ ዘዳው ማለቲ ካብኡ ተበጊስካ ከመጌርካ ናብ አዲስ አበባ ወይ ከሙጊያይካ ኢታ ሰንሰለት ወይካ እታ ንፋኖን ሕወሓትን ተራኽብ ቦታ ንዓኣ ብድሮን ደብዳብ ክድብድቦ ወይዒሉ ኣብ ቤት ትምህርቲ እውን ከም ዝደብደበ ገለ ካብቶም ናይ ሕወሓት ኣብኡ ዘለዉ ዝመጻና ሓበሬታ ኣሎ ናብኡ ከብለኩም እየ سلام سلام تعنا هذلنا أقطع مسومزي بصراحة مقنعات ناتفيها نيرنا تملسنا لنا سواء نسرح ودينا مالتي أقطع ملونكو أبكر ريا علامات زوادو مالتي نرى سهل خرابي ناي جرون دبلاب تخيلو ناي حزب مسارة المعاف بيت مرسي تنوعي صلاة جن نتو ناي والكرافة ويدما تلاختي بلسقنا زخون حيلتات خنزلا أرمي إسرائيل شدشتي تشفتفا قالت أزل نا حسد حراريتها من وزعوا وعلم جنت وحاكم سيكونا بمثابته سراوي تجراي أرمي إسرائيل شدشتي يكونوا كادوت أهادوتات أبز حشة هلو نهز تجراين جزءات واحدنا تجراين أبز رجاجز وتدروا منع زركبا درون فرحنا ويزخون نشفنا فرحنا أن نقدفوا جزءات واحدنت أن نقدفوا جزءات مريت تجراي ويدما خالي يبنان درون فرحنا خالوت زمننا وتكنولوجيا للتعاطى بالتقنا نزل فرحنا نقدفوا جزءات واحدنت يبنان بقلصنا كلهم جزءاتنا نبعلوا هزو تجراي كملوا يوم حزون تديف أفزح شؤمنا له تجراي أجهم سلازي حزب تجرا يكون حزب إيرترا حزب السودان حزب محرا بحافشة كله أفريقيا ودلاي سلام أبغونهم كم زلوا زبوداي زين إمارات عرب دامبر ناي سرعة من سجنا كايدا يكونن سرعة من سجنا تلاقي خوز قبرو زلوا شاف قبل حزب تجرا حزب إيرترا هم حزب السودان نحنا إيدون قانتم كنا نصرحنا التي تقدس كان زحبريتها الذهب كان خاب بتعمل بلبنا مسجن أجهم صوم ضيع عوات سلازي أملاق مساهم يكون هراي كبرات تقاتلتي هابتامو أيالو مالتي حدا هابتامو أكتيفيستي أب محبراو ميديا نتفتي ناي فانو كمون ناي محرا ميديا خوينو مالتي قتالي بتزهبو ودعاوي ويكات حقيني حبريتا لعلو سبستانات كمون ناي فانو ولا قال صحفات ونام ببنيرة صحفون كصدولكم مخالي نحردا سندلنا تمنون نحردا قينكم بمحرنيا مالتي هابتامو انتاي زبلنو انتاي قاتيمو أبع الرايا أبع القبوس انتاي قاتيمو نزبل نهابتامو نسمع يمو لايك ايتو حدودك يري أبالا سول ميديا خاقونو بليز سراويتني فرسو የፈረሰው ሰራዊት እንደገና ለማስተሳሰርና ወደ ቀጠናው ለመመለስ የሰሜን ምስራቅ እዝ አዛዥ አቶ አሰፋ ማነው ጀነራል አቶ በሉት እንደውም ሲበዛበት ነው አሰፋ ቸኮል ራያ ቆቦ መግባቱን ሰማን ሁኔታውን ስንከታተል ቆይተናል በራያ ግንባር በተለያዩ ምሽጎች ውስጥ ተመድቦ የነበረው የአብይ አህመድ ሰራዊት ነው ነሐሴ 4 ቀን እርስ በራሱ ተታክሶ ከነበረው ምሽግ የፈረሰው ምሽግ ውስጥ በነበረው ሰራዊት መካከል በተቀሰቀሰ ግጭት ነው ለሊት ወታደሮች እርስ በርስ ተታክሰው መገዳደላቸውን የተሰማው ውጊያው ሲጀመር የተወሰኑ ኃይሎች ወዲያውኑ ከምሽጉ እየፈረሱ ወጡ የተወሰነው ኃይል ፋኖ ወዳለበት ቀጠና በመሄድ እጅ ሰጥቷል እዛ ያለው ቀጠና የአማራ ፋኖ ብሔራዊ ንቅናቄ ምኒልክ ዕዝ አቀባበል ያደረገላቸውና የተቀበላቸው አሉ በተለይ በሆርማት የሚባለው ካምፕ አካባቢ በተቀሰቀሰ በዚህ የእርስ በርስ ግጭት በመጀመሪያው ዙር ወደ 3 ወታደሮች ወዲያውኑ ከተገደሉ በኋላ
ሌላው ተኩሱን እንዲቆም ለማድረግ ከፍተኛ አመራሮች በርካታ ጥረት ያደረጉት ግጭቱን ተከትሎ ከጠርናፊያቸው በመጥፋት ነው። እንግዲህ በርከት ያሉ በቀጥታ ወደ ፋኖ የመቀላቀልን አማራጭ ያደረጉት። ይህንን ተከትሎ የሰሜን ምስራቅ እዝ አዛዡ አሰፋ ቸኮልና ሌሎች የእዙ አመራሮች ወታደራዊ አዛዦች ማልደው ወደ ቆቦ ከተማ ሂደው ሁኔታውን ለመቆጣጠር ለማረጋጋት ጥረት አድርገዋል። ነገር ግን በህዝቡ ውስጥ ያለው ቁጣ ተገምግሟል። በወልዲያ፣ በመርሳ፣ በዚህ ጎብያ አካባቢ ግዳን እስከ ራያ ቆቦ ጫፍ ድረስ ያለው እንቅስቃሴ ምን ይመስላል የሚለውን ሐይቅ ደሴ ድረስ ሁኔታዎችን የሚያጠና አንድ ቲም አሰማርተው ነበረ። ከዚያ ከደሴ ደግሞ ኩታበርን ይዞ ወደ ደቡባዊ ወሎ ክፍልን ይዞ እስከ ምዕራብ ወሎ ሳይንት ድረስ ያለው የህዝቡ ስሜት ምንድን ነው የሚል በሁለት ክፍል ለማጥናት ሞክረው ያገኙት ውጤት አለ። ትላንት ዘርዘር አድርገን ከትላንት በስቲያ በትላንትናው ዕለት የአንድ ፕሮግራም ሰርተናል። እንደምታውቁት ቅዳሜም እሁድም ነው አክቹዋሊ ተከታታይ ፕሮግራም የሰራ ነው። በተለይ ዘርዘር አድርገን ቅዳሜ ዕለት የወታደራዊ አሰላለፉን በተመለከተ አንስተናል። የተሰጣቸው ትዕዛዝ ኦህዴድ ጦርነቱ በሰሜን ወሎ እንዲካሄድ መወሰኑንና ሰሜን ወሎ ላይ ለሚካሄደው ጦርነት የሰሜን ወሎ ካድሬ ዝግጅት እንዲያደርግ በጽሁፍ የደረሳቸው ትዕዛዝ ነበረ። ያንን ሰነድ አግኝተን ቅዳሜ ብሕፅር ዝበለ ማለት እዩ እቶም ኣዘዝቲ ናይ ስርዓት ብልፅግና ከምኡ ከዓ እቶም ሰራዊት ዘይምርድዳእ ማለት እዩ። እቲ ዘይምርድዳእ ሞራል የብሉን እቲ ሰራዊት ዋላ ኩሉ ነገራቱ እንድሕር ዳርኢኻዮ እቲ ቅድሚ ሕጂ ተመክሮ ዝነበሮ ሰራዊት ናይ ኢትዮጵያ ማለት እዩ ኣብዚ ቀፃሊ ዝካየድ ኩናት ማለት እዩ ክልተ ሰሙን ዓሊሚ ዝእትዎም ደሎ ክልተ ሰሙን ከምኡውን ገሊኦም እውን 3-2 መዓልቲ ምትኳስ ኣርእዩ ገለ ናብ ኩናት እዩ ዝጠብሶም ዘሎ። ስለዚ እቲ ቅድሚ ሕጂ ቁርብተይ ተመክሮ ኣለዎ ዝበሃል ዝነበረ ናይ ሰራዊት ናይ ኢትዮጵያ ኣብዚ ዝሓለፈ ኩናት ን5 ዓመት ን6 ዓመት ዝተኻየደ ኣብኡ ዳርጋ መብዛሕትኦም ጠፍዮም እዮም። እዚ ኩናት እዚ ከዓ ገሊኦም ብሰላም ንፍትሓዮም ገሊኦም ከዓ ልዕሊ ዓቕምና ኮይኑ ገሊኦም እውን ኢዶም ይህቡ ገሊኦም ከዓ ይባታተኑ ኣብ ከምዚ ኩነታት እዩ። እታ እንኮ ወይ ከዓ ሕጂ ተሪፋቶ ዘላ እንድሕር ደኣ ወሎ ወልድያ ዝብል ነገራት እንድሕር ደኣ መፅዩ ፋኖን ሕወሓትን እንድሕር ደኣ ተራኺቦም እቲ መገዲ ናብ ኣዲስ ኣበባ ስለዝኾነ ስርዓት ብልፅግና ድሕዞን ድጭቡጦን ይጠፊዎ ዘሎ። ስለዚ ፋኖ ንቅድሚት ሕወሓት ንቅድሚት ኣጆኹም በርትዑ ኩሉ ኣብ ቀርና ኣፍሪካ ዘሎ ህዝቢ ምሳኹም እዩ ዘሎ እቶም ንኸብዶም ኣብኣ ኮፍ ኢሎም ክፀንሑና ግን ጸሎት ግበሩ። ተጋሩ ኩኑ ኤርትራውያን እቶም ባንዳታት ተጋሩ ብሕልፊ መፀዋዕታ ተዋሂቡኩም ኣሎ። ሰዓት 6 ሎማዓንቲ ኣብ ሶል ሜድያ ላይፍ የራኽበና መፀዋዕታ ተዋሂቡኩም ኣሎ። እዚ ከማን ማዕረፍ እንደይ ለዋሃት ማዕረፍ እንደይ ፅቡቕ ነገራት ይኸዱ ከም ዘለው ዘርእየካ ሕወሓት ናይ መጨረሻ ናብ ዓድኹም ተመለሱ ፅባሕ ንጎ ግን ካብ ኣብይ ኣሕመድ ዝገደደ ማለት እዩ ንስኻትኩም ካብቶም ወተሃደራት ዝገደደ ፍርዲ እንታይ መፃኩም ትኽእል ንስኻትኩም ክትሕነቑ ጥራሕኩም እታ ፍርድኹም ከመይ ስለምንታይ እዚ ኩሉ ሓበሬታ እዚ ኩሉ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝግበር ደሎ ዝኾነ ነገር ኣብ ማሕበራዊ ሚድያ እንዳወፃኻ ሰራዊት ትግራይ ክመውት ኣለዎ ጋሕ ክብል ኣለዎ ገለ ዝብል ዘረባታት እቲ ረሳሕ ዲሞክራሲ ዝኾነ ኣብ ትግራይ ዝፀንሐ ዋላ ንዓና እውን ኣረኻኺብልና እዩ። ሰራዊት ኤርትራ ኣተዓባብያ ኣድጊ እንዳኸብከቡ ዝዓበዩ ንኣድጊ ጥራሕኻ ንኣድጊ ከማን ከሮበል ኣይትብሎን ኢኻ ኣብ ቀዳማይ ዓለም መፂኻስ ከሮበል ኣነ ኣብ ኣድጊ ጥራሕ ድሰምዑ ነይረ ግን ዋላቶም ከምኡ ዝብሉ እውን ይእዱግ ስለዝኾኑ ኣብ ትግራይ ናፃ ዲሞክራሲ ዝብል ፋሉል ዲሞክራሲ ሕጂ ንሪኢ ኣለና። ሰራዊት ትግራይ ተጋሩ ክንሶም ጋሕበል ከሮበል ይብሉ ዋ ልክዕ ኣባና ከም በዓል እዚ ኣብ ጤል ድምፂ ጤል ዝመስል ድምፁ ሓሰና ካልኦት እዞም እዱግ ወዲ እዱግ ብጣዕሚ እዚ ከዓ ዋጋ ከፍለኩም ምዃኑ ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም። ክቡራት ተኸታተልቲ እሞ በዛ ናይ ሱዳን ደርፊ ዶ ክፍለየኩም ላይክ
بليز بستخالكم متنكا اتا ابالات سول ميديا بتعم ذا channel حجي نابتنور تملسالا ابالات سول ميديا هون او واتساب ولا حتوتني نورمالي ابالات تهونو يا نزي channel كا بتعم حقا سلازخونه مالتي ابتا قداميت كومنت وغفولكم مسناي دكتور صابرينا حفتنا بستخالكم متن ابالات سول ميديا هونو كندكس كنتس ايرتراونت كورمنت اينرسع انكو حقوسنا يوم عانتي سراوي السودان ازيا استراتيجي زخونت بوتا تقاطاطير لمو ابقصالي إريتري في السودان حبيب وانا في إريتريا ما غريب قلبنا حب وعشي قديم وجزوري خامضة أصيلة وجزوري خامضة أصيلة شكرا يا أخي رمز الصمود والكبرياء عشتم ودمتم إخوتي في فرحتي وفي محنتي شكرا ومجدا للزعيم السياسي حاكم إريتريا السياسي حاكم إريتريا شكرا لأنك صنت لي حق الجوار يا أسمرة يوم كانت الخرطوم هدف لأكسوتنا مؤامرة ما لقينا منكم الصدور وفتحت لشعب الحدود تجمعنا يفرغ يا جمال يجمعنا لوننا الأسمرة يجمعنا لوننا الأسمرة شكرا يا إريتريا شكرا يا إريتريا إريتريا يا جارتي إريتريا فكري أنا حيذكر التاريخ مواقفك والعمل تجاهنا حنظل نحبك للأبد نعمة الصديقة انت جد المجد لك يا إريتريا وللسودان وجيشنا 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 المجد لك يا إريتريا
ኢትዮጵያ ቅልጥሙ እዩ ዘውዲ ደፊኡ ዝርከብ ዘሎ እግዚአብሔር ከዓ ባለ ኩሉ እሞ ነዛ ዘውዲ እዚኣ ዝስንኪያ ወይ